ناظرين اوهان کي خبر ڏيون ته پي پي چيئرمين ۽ پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري پاران ڪشميرين سان يڪجهتي جي ڏينهن تي پيغام جاري ڪيو ويو آهي. ڪشمير پاڪستان جي شهه رڳ آهي. ڪشميرين کي خود اراديت جو حق ملڻ تائين ڪو به پاڪستاني سک جو ساهه نه کڻندو بلاول ڀٽو زرداري چيو آهي. اوهان کي ٻڌايون ته بلاول ڀٽو چيو ته والاريل ڪشمير ۾ ڀارتي ظلم ۽ انساني حقن جون ڀڃڪڙيون جاري آهن. ڪشميري عوام جي اخلاقي، سياسي ۽ سفارتي حمايت جاري رکنداسين، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري پاران چيو ويو آهي. بلاول چيو ته ڪشميري عوام جي سوڀ ٿيندي جڏهن عالمي برادري سيڪيورٽي ڪائونسل جي ٺهرائن تي عمل ڪرڻ لاء اڳتي وڌندي. ڪشمير جي تڪرار سبب گذريل 7 ڏهاڪن کان خطي ۾ امن ۽ ترقي عدم استحڪام جو شڪار آهي، پرڏيهي وزير چيو آهي. بلاول ڀٽو زرداري چيو ته عدم استحڪام جي قيمت خطي جو عوام غربت ۽ پسماندگي جي صورت ۾ ادا ڪري پيو، مودي حڪومت جي شڪل ۾ ڀارت جو جنگي جنون سڀئي حدون پار ڪري چڪو آهي، ڀارت جي جنگي جنون جو سڀ کان پهريون نشان ڀارت جون اقليتي خاص طور تي مسلمان آهن. بلاول ڀٽو زرداري وڌيڪ چيو ته پي پي جو بنياد ئي ڪشمير جي مسئلي تي رکيو ويو هو، شهيد ڀٽو چيو هو ته ڪشمير مسئلي تي ننڊ ۾ غلطي نه ٿو ڪري سگهان. شهيد ڀٽو ڪشمير لاء هزارين سالن تائين وڙهڻ جي ڳالهه ڪئي، شهيد بي بي ڪشميرين سان يڪجهتي جو ڏينهن ملهائڻ جو فيصلو ڪيو، بلاول ڀٽو زرداري چيو آهي. پي پي چيئرمين ۽ پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري پاران ڪشميرين سان يڪجهتي جي اظهار لاء پيغام جاري ڪيو ويو آهي. بلاول چيو ته ڪشمير پاڪستان جي شهه رڳ آهي، ڪشميرين کي خود اراديت جو حق ملڻ تائين ڪو به پاڪستاني سک جو ساهه نه کڻندو.